ويا الوناس أزمول بولايتي تزيد غوري أو يوركي تقلد الناس تسجد مزار
يا سطى انيدا من النايف يا نب يا سطى انيدا من النايف يا نب يا سطى انيدا من النايف يا نب يا سطى انيدا من النايف يا Monsieur le Président, m'a-t-il dans mon cœur et j'aurai jamais peur et j'aurai jamais peur, jamais peur, jamais.